ایمنی کارانی سلاہکار ضیاء لانگو ءَ گوشتگ کہ ایمنی ءِ برجاہ دارگ ءِ واستہ گوادر ءَ گیش پولیس کارندہ لوٹائینگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءِ درستیں لوٹ منگ بوتگ اَنت، لہتینانی سرا عمل درآمد بوتگ، لہتینے سرا عمل درآمد برجاہیں۔ مولانا ءَ گوں دزبندی کہ ننداک ءُ زہرشانی ہلاس بکن، لوٹانی منگ ءَ ابید ننداک ءِ ہچ جواز نیست۔ بلوچستان ءِ تہی کارانی سلاہکار ضیاء لانگو ءَ گوں گوادر کو حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءُ اے دگراں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ گوادر کو حق دو تحریک ءِ ننداک ءُ اے دگہ معاملانی سرا گپ ءُ تران۔ اے درگت ءَ کمشنر مکران، ڈی I جی مکران ءُ اے دگہ ساڑی بوتگ اَنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ سیالکوٹ ویل ءَ سرجمیں ملک ءُ راج شرمندہ ایں۔ اے ویل ہمینچو ایر جنگ بہ بیت کم ایں۔ ما امیت کنیں کہ ویل ءَ ہواریں مردم دزگیر باں ءُ ترندیں سزا دیگ باں۔ تحریک انصاف ءِ راہشون ءَ معیشت ءِ سرا ہما ردیں فیصلہ کتگ آ مہلوک ءِ دیم ءَ ایں۔ پاکستان ءِ معاشی جاور باز نگیگ اَنت، لس مہلوک ءِ واستہ زند گوازینگ جنجالے جوڑ بوتگ۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ منی گوں سری لنکا ءِ دری کارانی وزیر ءَ رابطہ بوتگ۔ سری لنکا ءَ پاکستان ءِ نیمگ ءَ پہ وہد ءَ کاروائی کنگ ءَ مئے کرد ساڑتگ۔ ویل ءِ پٹ ءُ پول ءِ واستہ ما 48 کلاک ءِ مہلت لوٹتگ۔ مزن وزیر سیالکوٹ ویل ءَ وت چارگ ءَ اِنت، فیکٹری مینیجر ءِ کہول ءِ گوما رابطہ ءَ اِنت۔ پنجاب ءِ سرکار ءِ ربالکار حسان خاور ءَ گوشتگ کہ سری لنکا ءِ شہری ءِ کوش ءَ ہواریں 13 ملزم ءَ ہوار 118 ملزم دزگیر کنگ بوتگ۔ ویڈیو جوڑ کنوک ءُ سنگ جنوک ہم دزگیر کنگ بوتگ اَنت۔ سیالکوٹ ءَ توہین مذہب ءِ سرا سری لنکن ءِ سیادی داروکیں فیکٹری مینیجر کشگ بوتگ۔ ویل ءَ پولیس جاہ ءَ سر بوتگ ءُ جاور ءِ گرودار کتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ این اے 133 گچین کاری باز ارزشت داریت۔ اے گچین کاری گران بہائی ءُ بے روزگاری ءِ ہلاف ءَ مزنیں ریفرنڈمے۔ این اے 133 ووٹر باضمیریں مردم اَنت، آہاں کس بہا زرت نہ کنت۔ چیف جسٹس آف پاکستان گلزار احمد ءَ گوشتگ کہ آمید گس وتواک اِنت ءُ دیما ہم وتواک بیت۔ آمید گسی فیصلہانی سرا ایراد گروکانی دلبڈی ءَ کنیں، جج ہما کیساں گوش دارنت، ہماہانی فیصلہ دینت۔ آمید گس وتواکی ءَ گوں وتی کار ءَ کن انت۔ کرونا وائرس ءِ سبب ءَ تیوگیں ملک ءَ ہشت مردم بیران، چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 28761 ءَ سر۔ کرونا وائرس ءِ سبب ءَ پاکستان ءَ 12,86,453 مردم اثرمند۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 431 نوکیں کیس رپورٹ۔ نیب ءِ نیمگ ءَ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی، جج محمد بشیر ءِ آمید گس ءَ پیش۔ احتساب آمید گس ءَ سپریم کورٹ ءِ فرمان ءِ سرا نیب ءِ نیمگ ءَ دزگیر بوتگیں سراج درانی ءِ دو روچی جسمانی ریمانڈ منظور۔ سندھ اسمبلی اسپیکر دوشنبے ءِ روچ ءَ کراچی سیالدار آمید گس ءَ پیش کنگ بیت۔ 1970 ءَ جوڑ بوتگیں بیلہ بوائز مڈل اسکول مدن ءَ مڈل ءِ درجہ رستگ ءُ انچو سال گوزگ ءَ پد مڈل سیکشن ءَ چہ ماڑی زبہر اِنت۔ اسکول ءَ دگہ ہچ وڑیں آسراتی ہم نی۔ اسکول ءِ چھت ءِ پلستر ہم کپتگ۔ اے محکمہ وانگ ءُ زانگ ءِ مزنیں نااہلی یے۔